ساری جماعت نوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حضرات مکرم، اے پاک محفل، ادب دی محفل، اے سالانہ عرس پاک دی محفل، سید قائم شاہ سئیں رحمت اللہ علیہ دے سالانہ عرس دی محفل وچ آوݨ والیو، اللہ کریم سب دی اے حاضری قبول چا فرماوے۔ اور اس آستانہ دے خلیفہ معظم، میری مراد عاشق رسول، مرد مقبول، عزت مآب بھائی حافظ محمد رب نواز صاحب، دامت فضاتم العالیہ، جنہاں ایݙا وݙا اہتمام کیتے اور دوستاں دے تعاون دے نال، دعا ہے کہ اللہ کریم جوان دی عمر اچ، علم اچ، عمل اچ برکتاں عطا فرمائے۔ اور اخی المکرم عزت مآب حضرت علامہ مولانا صاحبزادہ والا شان، حضور قبلہ صاحبزادہ عبدالرزاق صاحب، جنہاں دی اے کوشش، کاوش، علماء دے نال انہاں کوں سݙواوݨا، جنہاں دے حکم دی تعمیل اچ ٹیلی فون تے رابطہ کیتے نے، حکم نامہ جاری فرمائے نے کہ گجراتی صاحب، اس پاک محفل اچ تہاݙی شرکت لازمی ہے۔ میں سئیاں دی حکم دی تعمیل اچ حاضر ہو ڳیا جو عاشق سئیں دے مغز رکھن سلطانی، وت کون کرے سلطاناں دی ہک لحظہ بے فرمانی۔ میݙے سڄݨاں بھراواں یاد فرمائے، اللہ کریم تہاݙی اور میݙی اے حاضری اپݨی بارگاہ اچ قبول چا فرماوے۔ انشاءاللہ جیڑھا ٹائم ݙتے نے، اس ٹائم دے اندر تمام احباب محبت اور عقیدت اور احترام دے نال سرکار دی ذات تے درود و سلام دے گجرے تے پھل نچھاور کرو تاکہ اللہ دی رحمت وسے۔ اچی آواز نال پڑھو۔ اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا۔ اڄ دا جو میں مضمون پیش کرݨے، دوستاں دے فرمان دے مطابق میں ݙسݨا اے ہے جو آستانے تے آئے ٻیٹھے وے جو اللہ دا قرآن سانوں کیڑھا پیغام ݙیندے۔ اگر تہاݙا سݨݨ دا سارے the mood ہووے تے نواں مضمون ہے، انشاءاللہ دل ٹھرسی، ایمان تازہ تھیسی۔ سبحان اللہ۔ پڑھو محبت نال، عقیدت نال سرکار دی ذات تے درود و سلام۔ اللهم صل على سيدنا۔ الحمد لله، الحمد لله رب العالمين، سبحان الله. والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. سبحان الله. وعلى آله وأصحابه أجمعين. سبحان الله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. سبحان الله. قال الله تبارك وتعالى في مقام آخر: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا ومولانا محبت نال، محبت نال۔ وعلى آل سيدنا ومولانا محمد۔ محمد وبارك وسلم وصلوا عليه۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله۔ لجپال محمد عربی سوہݨا، تے گناہگار توڑے ہیں تیݙے، چھوڑ کے دامن تئیں عربی دا، تیݙا ساتھ ونڄوں ہݨ کیݙے۔ ٻئی کہیں شے دی سئیاں لوڑ نہیں، تے گھدی نال ڄلو ڄلو جیݙے، بس روز قیامت کوئی ساݙا پچھ وی گھنے، تساں آپ اکھائے ہن میں۔ پڑھدا بابا پڑھدا، بڑی مہربانی، بڑی مہربانی۔ اللہ تہانوں آباد رکھے، سݨ تاں گدا ٻیٹھے کریندے۔ آ ول سماعت فرما، حکم دی تعمیل اچ پڑھدا پیا، ول سماعت فرما۔ عرض پیا کرنا جو لجپال تے اگر اتھائیں ٻیٹھے ہو، ہاں، اچوا نہ کچھ، سبحان اللہ۔ سبحان اللہ، واہ، واہ۔ ہاں، میں عرض پیا کرنا جو لجپال محمد عربی تے گناہگار توڑے ہیں تیݙے، چھوڑ کے دامن تئیں عربی دا، تیݙا ساتھ ونڄوں ہݨ کیݙے۔ ٻیا کوئی در ہے؟ ٻیا کہیں شے دی سئیاں لوڑ نہیں۔ کوئی مال متاع دی لوڑ نہیں ساکوں، کوئی مال و زر دی ضرورت نہیں، مربعے تے جاگیراں دی ضرورت نہیں۔ آقا یا رسول اللہ، لجپال محمد عربی سو تے گناہگار توڑے ہیں تیݙے، اے چھوڑ کے دامن تئیں عربی دا، تیݙا ساتھ ونڄوں ہݨ کیݙے۔ آقا ٻئی کہیں شے دی سئیاں لوڑ نہیں، تے گھدی نال ڄلو ڄلو جیݙے، بس روز قیامت کوئی ساݙا پچھ وی گھنے، تساں آپ اکھائے ہن میݙے۔ بڑی مہربانی، مل کے آکھو جا سبحان اللہ۔ کمال شفقت ہے، بڑی مہربانی۔ جوان آکھو سبحان اللہ۔ اگر میں ایویں شعر اشعار پڑھدا ونڄاں، ٹائم گزر ویسی۔ میݙے سڄݨ جیڑھے اپݨے کم کار چھوڑ، اپݨے آرام سکون چھوڑ، بسترے چھوڑ، خالصتاً اللہ دی رضا واسطے جو ایں محفل اچ ٹر آئے، انہاں دا آوݨ دا کجھ مقصد۔ سبحان اللہ۔ اے فقط چاول کھاوݨ نہیں آئے۔ روٹیاں گھر وی کھا سڳدن، چاول گھر وی پکا سڳدن، پر آستانے تے کجھ فیض حاصل کرݨ۔ سبحان اللہ۔ جو ویسوں علماء ہوسن، انہاں کولوں کوئی ایسی ڳل سݨسوں جیندے نال ساݙی دنیا اچھی ہو پوسی۔ سبحان اللہ۔ آ میں عرض کرݨا چاہنا، میں ݙسݨا چاہنا جو بے نیاز رب کائنات نے اپݨے محبوب دی ذات تے پاک کلام نازل جو فرمائے، او سوہݨا رب دا کلام ساکوں پیغام کیا ݙے۔ سبحان اللہ۔ اڄ دا نوجوان قبلہ قاری عبدالرزاق صاحب سویر نال جوان اٹھدا جو ہے، سب توں پہلے موبائل دے اندر ہتھ مریندے، ذرا میرے ول توجہ کریں۔ موبائل کوں ݙیہدے، آہدے یار ݙیکھاں کیڑھے یار the message آیا پئے۔ جوان سویر نال اٹھی کے موبائل کھلیسی، یاراں دے میسج پڑھسی، پر اتنا جوان کوں فرصت کائے نہیں جو ہݨ سویر تھی ڳئی ہے، میں پہلے اٹھاں، وضو کراں، اللہ دی بارگاہ وچ پیشانی جھکاواں، جو جیڑھے رب میکوں عزت ݙتی ہے، جیڑھے میرے رب نے میکوں شان و شوکت ݙتی ہے، جئیں زندگی عطا فرمائی ہے، اوندا شکر تے ادا کراں۔ وے یاراں دے میسج پڑھدے، ملکاں تے خاناں تے چودھریاں دے میسج پڑھدے، علاقے دے سرداراں دے میسج پڑھدے۔ وے جیڑھے رب تیکوں عزت ݙتی ہے، شان و شوکت ݙتی ہے، مربعے تے جاگیراں ݙتن، وے اوں رب کائنات نے جو میسج بھیجے، اوں میسج کوں کیوں نہیں پڑھدا؟ واہ، واہ، واہ۔ حق ہے، حق ہے، سبحان اللہ۔ گجراتی صاحب، او کیڑھا میسج ہے؟ اگر اجازت ہووے تے ݙساں او میسج کیا ہے۔ سبحان اللہ۔ سارے دا سݨݨ دا موڈ ہووے تے میں ݙساں۔ سبحان۔ ہک واری نعرہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، آستانہ عالیہ۔ میں اڄ رستے دے اندر ہامی تے میکوں کافی دوستاں فون کیتے، قاری صاحب تساں کیڑھا ٹائم پڑھݨے؟ دوستاں دی محبت، پیار، اللہ تہانوں آباد تے شاد فرما، مل کے آکھو نا سبحان اللہ۔ سبحان اللہ۔ میرا سردار بے نیاز دا اعلان تھیا، اللہ دے قرآن دی منظر کشی۔ 17واں سپارہ، 17ویں سپارے دی پہلی آیت، بے نیاز دا اعلان، رب کائنات نے میسج ݙتے۔ او کیا میسج؟ ذرا سماعت فرما، بے نیاز دا اعلان ہے، اللہ دے قرآن دی منظر کشی۔ قاری محمد سیف الرحمن نقشبندی گجراتی اپݨے پیر بھائیاں نوں پڑھ کے سݨیندا۔ آ دربار قائم شاہ تیرا آوݨ والا جوان آ، ذرا توجہ کر کے سݨ جو بے نیاز نے کیڑھا میسج ݙتے۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ، کیا بات۔ صدقے، صدقے۔ پڑھدا بابا، پڑھدا، بڑی مہربانی۔ آ ول سماعت فرما، خدا دا قرآن پڑھیا کر، خدا دا قرآن سݨیا کر۔ اللہ دا قرآن بے نیاز دا اعلان پیا تھیندے، فرمایا، اقترب قرآن پڑھدا واں۔ میݙے سڄݨ جو کافی انتظار دے وچ۔ آکھن، قاری صاحبا، پچھلے سال تیکوں ٹائم تھوڑا ملے، مہربانی کریں کوں ساکوں سݨاویں، مل کے آکھنا سبحان اللہ۔ سبحان اللہ۔ آ ذرا سماعت فرما، خدا دا قرآن پڑھیا کر، سݨیا کر، خدا دا قرآن بے نیاز دا اعلان تھئے۔ فرمائے، اقترب للناس، اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ میں ایندا سوہݨا معنی ݙساں، آسان لفظاں وچ تینوں ایندا ترجمہ سݨاواں۔ جیڑھے پڑھے لکھے لوگ ہن، انہاں کولوں معذرت چاہساں۔ علم والے لوگ ہن، علم رکھݨ والے لوگ، اے تے ڄاݨݨ والے لوگ ہن، سمجھݨ والے لوگ ہن۔ جیڑھے اݨ پڑھ ہن، جیڑھے اڄ تک مدرسے نہیں ڳئے، جیڑھے میرا سردار سمجھے وی نہیں، انہاں کوں وی ایسے آسان لفظاں وچ ݙس ویساں، انہاں نوں وی پتہ چلسی جو بے نیاز رب سانوں کیڑھا میسج ݙتے۔ سبحان اللہ۔ اللہ دا قرآن فرمیندا پئے، اقترب للناس، قریب آ ڳئے، قریب آ ڳئے، قریب آ ڳئے۔ لوگو، گجراتی صاحب، کیڑھی شے قریب آ ڳئی؟ آ سماعت فرما، اللہ دا قرآن فرمیندا پئے، اقترب للناس حسابهم۔ او لوگو، قریب آ ڳئے، وقت حساب والا بالکل قریب آ ڳئے۔ گجراتی صاحب، چوکھا ٹائم بالکل باقی رہندا پئے۔ آ ذرا سماعت فرما، میں کہ ہک کن دے اندر اذان ہو ڳئی ہے، ٻئے کن دے اندر تکبیر ہو ڳئی ہے، ݙس ایندے وچ چوکھا باقی ٹائم، چوکھا ٹائم باقی رہندا پئے۔ آ ذرا سماعت فرما، خدا دا، آکھے قاری صاحب کوئی وقت ݙساویں ہا، چوکھا ٹائم باقی ہے۔ میں کہ میں کیا ݙس سڳدا ہاں؟ علامہ عبدالرزاق کیا ݙس سڳدے؟ کوئی مفتی تینوں کیا ݙس سڳدے؟ کوئی محدث تینوں کیا ݙس سڳدے؟ اللہ ڄاݨے یا اللہ دا رسول ڄاݨے جو چوکھا ٹائم باقی۔ سبحان اللہ۔ فرمایا، وهم في غفلة معرضون۔ اور تساں لوگ، بڑی مہربانی سئیں، اور تساں لوگ کیا پئے کریندے وے؟ غفلت دے اندر زندگی بسر پئے کریندے وے۔ گجراتی صاحب کیویں ڳل کھڑا کریندے؟ ݙیکھ اساں دربار شریف تے آئے ٻیٹھے ہیں، دربار قائم شاہ تے آئے ٻیٹھے ہیں۔ آ ݙیکھ اساں عرس دی محفل وچ ٻیٹھے ہیں۔ قاری صاحب، توں کیویں ساکوں آہدیں جو غفلت دے وچ؟ میں کہ ایہو گریبان اپݨے واسطے، ایں گریبان دے اندر جھاتی مار جو توں غفلت دے اندر زندگی بسر کریندا پیا کوئے نہ۔ گجراتی صاحب، توں ݙساویں ہا، میں کہ ایݙوں اذان دی آواز آئی آئی، ایݙوں جوان تاش تے پنے تے بنھا ٻیٹھا سی۔ ناراض تے نہیں تھیا ٻیٹھا؟ ایݙوں اذان دی آواز آئی ہے، ایݙوں جوان میرا سردار کیبل ٻیٹھا ݙیہدے، ناچ گانے ٻیٹھا ݙیہدے، ٹی وی چلا کے ٻیٹھے، اتنا ہوش کائے نہیں۔ اذان دی آواز آندی پئی ہے، میں اذان کوں سݨاں وی سہی، ول اذان دا جواب وی ݙیواں، اللہ دی بارگاہ دے اندر اپݨی پیشانی کوں وی جھکاواں۔ مسلماناں، تیری غیرت دا جنازہ پیا نکلدے۔ ظہر چلی ڳئی ہے، جوان دی غیرت نہیں جاڳی۔ عصر چلی ڳئی ہے، ول وی وی ہوش نہیں آیا۔ مسلمان ذرا غور کر، میں سفر پیا کرینداں، اذان دی آواز آئی ہے، میں کہیا گݙی روکاں، نماز the time تھی ڳئے، نماز پڑھاں۔ میں گݙی روک کے مسجد والے پاسے پیا آناں، میں جوان کوں ݙٹھے، کنڈ ݙے کے ویندا پئے، چادر زمین تے گھلیندی ویندی ہے، ٹیپکاں زمین تے گھلیندیاں ویندین۔ میں کہیا ملک صاحبا، خان صاحبا، چوہدری صاحبا، وݙے دا سݙ آ ڳئے۔ میݙو ویڑے آکھی رہ کے آہدے، گجراتی میݙے کولوں کون وݙا؟ میں کہیا وے بندے دا پتر، الفاظ بند کر۔ توں وݙا بݨسیں اپݨے گھر دا وݙا، اللہ ڄاݨے تیکوں گھر والے وݙا سمجھدے ہن یا کوئی نہ۔ وݙا بݨسیں بستی دا وݙا، وݙا بݨسیں یونین دا وݙا، وݙا بݨسیں تحصیل دا وݙا، وݙا بݨسیں ضلع دا وݙا، وݙا بݨسیں ملک دا وݙا۔ ایہو جئے کئی وݙے میں آندے ݙٹھن تے کئی وݙے میں جاندے ݙٹھن۔ واہ واہ، سبحان اللہ، عمر دراز، عمر دراز۔ اے اوں وݙے دا سݙ ہے جیندے کولوں ٻیا کوئی وݙا ہے کائنی، جیندا اعلان ہے، اللہ اکبر، اللہ اکبر۔ سبحان اللہ۔ اتھائیں ٻیٹھے وچ آکھو چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے اوں وݙے دا سݙ ہے جیندے کولوں ٻیا کوئی وݙا کائنی۔ اڄ قرآن کوں کنڈ کیتی، قرآن پاک جالے وچ راتھی سوی پار ٹپ ڳئے، پر مسلمان تیری غیرت نہیں جاڳی۔ مسلمان ذرا غور فرما، ایݙوں اذان آئی ہے، نماز کوں کنڈ کیتی، قرآن دی تلاوت کوں کنڈ کیتی۔ وے جئیں قرآن دا دامن چھوڑے، میرا سڄݨ نماز کوں چھوڑے، انہاں کوں بے نیاز رب نے ہک دھمکی ݙتی ہے۔ اگر اجازت ہووے تے ݙساؤ جو کیڑھی دھمکی؟ میں قرآن پڑھدا ہاں۔ سبحان اللہ۔ ڈیرے غازی خان دا غیور سنیا۔ الحمدللہ، ہݨ شعور آ ڳئے لوکاں دے وچ۔ ہݨ ݙوہڑے نہیں سݨدے، ماہیے نہیں سݨدے۔ اڳے لوک گانے سݨدے ہن، ملنگاں دا کیسٹ سݨدے ہن، ہݨ قرآن۔ سبحان اللہ۔ قرآن سݨݨ والے ٻیٹھن، نبی دی حدیث سݨݨ والے ٻیٹھن۔ آ سماعت فرما جو کیڑھی دھمکی بے نیاز ݙتی۔ اگر اجازت ہووے تے ݙساں جو قرآن کیا، قرآن کیا، قرآن کیا۔ اٹھا 16واں سپارہ، پڑھ سورۃ طٰہٰ، بے نیاز دا اعلان ہے۔ جیڑھی دھمکی بے نیاز ݙتی، اگر تیکوں اڄ علاقے دا کوئی سردار دھمکی ݙیوے، ہوندی دھمکی کولوں ݙر ویندیں، کوئی ایم این اے دھمکی ݙیوے، ہوندی دھمکی کولوں ݙر ویندیں، وزیر تیکوں دھمکی ݙیوے، ہوندی دھمکی کولوں ݙر ویندیں۔ اے کملا، دنیا داراں دے دھمکیاں کولوں ݙردیں، میں بے نیاز رب جئیں تیکوں عزت ݙتی ہے، جئیں تیکوں پیدا کیتے، اوں مالک کائنات دی دھمکی کولوں کیوں نہیں ݙردا؟ گجراتی صاحب کیڑھی دھمکی؟ اگر اجازت ہووے تے پڑھاں قرآن، جو اللہ دا قرآن کیا پیا آہدے۔ سبحان اللہ۔ جیڑھے جیڑھے قرآن سݨدن ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ سبحان اللہ، واہ۔ بڑی مہربانی۔ آؤ سݨو خدا دے قرآن نوں، فرمایا، بڑی مہربانی، اللہ آباد رکھے، فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ واہ، سبحان اللہ۔ مہربانی، بڑی مہربانی۔ اللہ تہانوں آباد رکھے۔ قرآن سݨݨ والے لوگ ٻیٹھے، اللہ تہانوں آباد رکھے۔ اللہ حفیظ ایکو ساؤنڈ والے the sound ہے برکت۔ سبحان اللہ۔ بڑا سوہݨا چلائی ٻیٹھے، بڑا سوہݨا پڑھویندا پئے۔ آ ذرا سماعت فرما، خدا دا قرآن سݨ، بے نیاز دا اعلان تھئے۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا۔ سبحان اللہ۔ اے اللہ دا قرآن ہے، ومن أعرض، جیڑھا منہ موڑ ڳئے، عن ذكري، ساݙے ذکر کولوں، جیڑھا منہ موڑ ڳئے ساݙے ذکر کولوں، جیڑھا منہ موڑ ڳئے ساݙے ذکر کولوں۔ وے کملا، اڄ اللہ دے ذکر کولوں منہ موڑے، پر شراب پیوݨ کولوں منہ نہیں موڑیا۔ اڄ خدا دے ذکر کولوں منہ موڑ چھوڑے وی، پر میرا سردار جوا کھیݙݨ کولوں منہ نہیں موڑیا۔ اڄ اللہ دے ذکر کولوں منہ موڑے وی، پر سود والی لعنت کولوں منہ نہیں موڑیا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، مفتی اعظم جناب مفتی محمد سلیم جنڈیالوی صاحب۔ کیا بات ہے، سبحان اللہ، سبحان اللہ۔ ٹھیک ہے سئیں، میں تہاݙی فرمائش۔ تشریف رکھو دوستو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ دل کھول کے آکھو، میں پڑھساں۔ فرمائشاں کرݨ والے سڄݨ، میکوں تھوڑا جیہا مضمون کوں سیٹ کرݨ ݙے، مل کے آکھنا سبحان اللہ۔ اللہ تہانوں آباد رکھے۔ سݨ، اڄ اللہ دے ذکر کولوں منہ موڑے۔ اجازت ہے سائیں؟ مل کے آکھو جو سبحان اللہ۔ اڄ خدا دے ذکر کولوں منہ موڑے، پر شراب پیوݨ کولوں منہ نہیں موڑیا۔ اڄ خدا دے ذکر کولوں منہ موڑے، پر سود والی لعنت کولوں منہ نہیں موڑیا۔ اڄ خدا دے ذکر کولوں منہ موڑے، میں دھیاں دے حق مارݨ کولوں منہ۔ ناراض تھی ڳئے؟ ایویں ڈھلا پئے ڳئے، کیا ناراض تھیا ٻیٹھے؟ سبحان اللہ۔ اچھا، ناراض تھیسیں تیݙا بنہ نہ گھنساں، پر ڳل تیکوں اڄ حق دی سݨاویساں۔ سبحان اللہ، عمر دراز۔ گجراتی صاحب، دربار قائم شاہ رحمت اللہ علیہ دے آستانے تے آیا کھڑے۔ مہربانی کر ڈیرہ غازی خان دی دھرتی تے ہا واز کھڑا کرینے۔ مہربانی کر اتھاں ڈیرہ غازی خان دے وچ پورا پورا دھیاں کوں حق ملیا ویندے۔ کوئی ٻئے علاقے وچ ڳل کریں، اتھاں پورا پورا حق ملدے۔ میں آکھے کیویں؟ آکھے گجراتی صاحب، ذرا ساݙی ٻچی خوشی نال بھرا دے ناویں جائیداد چاڑھ ونڄے، تساں مولوی سٹیجاں تے ساݙا کیا کر سڳدے وے؟ میں آکھے میں تہاݙا کجھ نہیں کر سڳدا۔ میں کجھ نہیں کر سڳدا۔ آکھے قاری صاحب ول۔ میں آکھے ٹھیک ہے، میں من گھندا۔ میں اپݨی ڳل کریساں کہ مولوی دی دھی کوں خوشی آئی ہے، اوں خوشی نال حصہ بھرا کوں ݙتے۔ اگر تہاݙا سݨݨ دا موڈ ہو تو میں سݨاں۔ تساں، تہاݙی توجہ میرے ول ہووے۔ تہاݙی توجہ میرے ول ہووے۔ قبلہ جنڈیالوی صاحب۔ شفقت کرو چا۔ بڑی شفقت، مہربانی۔ میں آہدا، سٹیج محمدی دے اتے کہ مولوی دی دھی کوں خوشی آئی ہے، اوں خوشی نال حصہ بھرا دے ناویں ݙتے۔ پیر دی دھی کوں خوشی آئی ہے، خوشی نال حصہ بھرا دے ناویں ݙتے۔ علاقے دے سردار دی دھی کوں خوشی آئی ہے، اوں خوشی نال حصہ بھرا دے ناویں چاڑھے۔ مسلمان، دربار قائم شاہ تے آوݨ والا، میں تیرے کولوں سوال کرݨا، اڄ میکوں سچی سچی ݙس، کوئی ایہو جیہا بندہ ݙسا، کئی سݨی ودا ہووے متاں، اے وی کݙاہیں سݨے وے کہ بھرا کوں خوشی آئی ہووے، اوں آکھیا ہووے، بابا، اے جائیداد میݙے کم نہیں آندی، مربعے میݙے کم نہیں آندے، بینک بیلنس میݙے کم نہیں آندے، اے سارے دا سارا میں خوشی نال اپݨی نیاݨی دے ناویں کرݨا۔ ہے کوئی ایہو جیہا بندہ؟ کوئی ڈیرہ غازی خان دے ایہو جیہا کوئی بندہ ہے، کوئی مثال ہے؟ جئیں جوان آکھیا ہووے، میں خوشی نال اپݨی نیاݨی کوں حصہ ݙیوݨ سارا۔ وے کملا سݨ، اللہ دا قرآن، بھرا کوں ݙتے ݙو حصے۔ کتنے حصے؟ مل کے آکھ چا، جیکوں مسئلہ یاد کرݨے، یاد کر گھنو۔ بھرا کوں کتنے حصے؟ ݙو حصے۔ بھیݨ کوں ہک حصہ۔ نبی دے فرمان نے، بھرا کوں ݙتے ݙو حصے، بھیݨ کوں ݙتے ہک حصہ۔ آ سݨ، وے کملا، اللہ نے تیکوں ݙو حصے ݙتن، نبی دے فرمان نے تیکوں ݙو حصے ݙتن۔ اتنا بکھ لڑ ڳئی ہے، اتنا چھتا تھی ڳئے، وے ہک حصہ نیاݨی دا، نہیں نلے کھڑا مر ڳیا۔ واہ واہ۔ سبحان اللہ۔ مل کے آکھ نا سبحان اللہ۔ سبحان اللہ۔ گجراتی صاحب، ساکوں ڈراوݨے واز نہ کھڑا سݨا۔ ساݙا کوئی ٻال ݙنگا نہیں کر سڳدا۔ میݙا ملک یار ہے، میݙا خان یار ہے، میݙے چودھری یار ہیں، میݙے وزیر یار ہیں، میݙا ایم این اے یار ہے، میݙے بڑے بڑے تعلقات ہیں، میݙا کوئی ٻال ݙنگا نہیں کر سڳدا۔ میں کہا، ہاں ہاں، میں من گھندا، تیرے یار موجود ہیں۔ اتھاں ایم این اے موجود، ایم پی اے موجود، وزیر موجود، تیرے یار ہیں۔ تیں کوئی ایہو جیہا کم کیتے، میرا سردار ڈاکہ ماری، راہزنی کیتی، تیکوں پولیس چا ڳئے تھاݨے دے اتے، پچھوں ایم این اے the phone آ ڳئے، خیال کریں، پرچہ نہ کریں، میں آپ فیصلہ کریساں، میرا خاص بندہ ہے۔ پچھوں میرا سردار چودھری the phone آ ڳئے، ہزاراں بندے اکٹھے تھی ڳئے تیکوں چھوڑݨ واسطے۔ مسلماناں ذرا غور فرما، ایں دنیا دے اتے تیکوں ہزاراں بندے چھوڑݨ واسطے آ ڳئے۔ میں جݙݨ ویلے بے نیاز دی عدالت لڳی، بے نیاز فرمیسی، ساݙو بے ایمان، اوں اڄ بابو کوں جیڑھا جا چھڑا۔ کون ہے تیکوں چھڑاوݨ والا؟ قاری صاحب، میݙے پتر کیݙے ویسن، میݙی اولاد کیݙے ویسی؟ میں کیا پڑھدے خدا دے قرآن نوں، جو اللہ دا قرآن کیا پیا دے، اگر اجازت ہوئے تے پڑھاں قرآن۔ سبحان اللہ، عمر دراز۔ آ سݨ بے نیاز دا اعلان، خدا دے قرآن دی منظر کشی میں اپݨے بھراواں نوں پڑھ کے سݨاواں۔ فرمایا، بسم اللہ الرحمن الرحیم۔ واہ، سبحان اللہ۔ جیڑھے جیڑھے ٹھردے ٻیٹھن، اوہ آکھن سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ دا قرآن، جیڑھے ماݨ کرن، میݙے 12 پتر جیݙے ونڄوں داپھی ونڄوں۔ اساں 12 بھرا ہیں، جیݙے ونڄوں داپھی ونڄوں، ساݙا کوئی ٻال ݙنگا نہیں کر سڳدا۔ آ ذرا خدا دا قرآن کیا پیا دے، او جنہاں تے ماݨ کرن، ناز کرن۔ آ ذرا سݨ خدا دا قرآن کیا پیا دے، فرمایا، یوم یفر المرء من اخیہ۔ پڑھدا واں قرآن۔ سبحان اللہ۔ فرمایا، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ سبحان اللہ۔ اوئے اوں ݙینہہ کولوں ݙرو جیڑھا بھرا چھوڑ ویسی۔ اللہ دا قرآن فرمیندا پئے، اماں چھوڑ ویسی، بابا چھوڑ ویسی، اے دوست چھوڑ ویسن، اولاد چھوڑ ویسی۔ قاری صاحبا، کم کیڑھی شے آسی؟ آ میکوں ݙساواں جو کیڑھی شے کم آسی۔ میں اتھوں سنگتیاں دے تیݙے کلے۔ تہاݙی چپ توں صدقے ونڄاں میں۔ میں اتھوں سنگتیاں دے تیݙے کلے، میں اتھوں ہوسن نہ تیݙے رلے۔ میں کوئی سنگتی نہ پیسی پھیرا، عملاں نے کم آوݨے۔ نہ، نہ، کیڑھی شے کم آسی؟ شراب کم آسی؟ جوا کم آسی؟ پیو ماں کوں کھلے مارݨ کم آسی؟ وے پرائی زمین کوں کپݨ کم آسی؟ اساں کوں ڄٹاں تے بڑا ناز ہئی جو ڄٹ بڑے نیک لوگ ہن، متقی پرہیزگار لوگ ہن۔ اللہ ڄاݨے ساݙے ڄٹاں کوں کیا ہو ڳئے۔ سویر نال کہی چا کے کھڑسی، بنے کوں کاں بݨیندا پئے۔ ٻئے ڄٹ کوں پتہ چلے، او کہی چا کے آ ڳئے، او اݙوں کاں بݨیندا پئے، اݙوں کاں بݨیندا پئے۔ مسافر جو شودا لنگھے چو کے ڈھٹھے۔ سݨ میرے نبی دی حدیث، میرے آقا فرمائے، جئیں اپݨے کہیں غریب بھرا دی ہک گٹھ زمین دی ولی ہے، قیامت دا ݙینہہ ہوسی۔ اللہ فرمیسی، میرے ملائکہ، اے ست طبق زمین دے چاؤ، ایں بے ایمان دے سر تے رکھو۔ جیڑھے ویلے سر تے رکھائے ویسن، رو کے فریاد کرسی، اللہ، وزن زیادہ ہے، مݨکا بھڄدا پئے، چیل ترٹدی پئی ہے۔ ملائکہ جیڑھے نال ہوسن، او فرمیسن، او بے ایمان کتا، اوں ویلے غریباں دیاں زمیناں کپیندا ہاویں، ہݨ کوئی مر ڳئے، چا تے ٹر۔ مل کے آکھ نا سبحان اللہ۔ میں کلوز کریندا پیاں، مل کے آکھ چا سبحان اللہ۔ اوں ݙینہہ کولوں ݙر، اوں ݙینہہ کولوں ݙر میرا سردار۔ وے اتھوں سنگتیاں دے تیݙے کلے۔ پچھے تیکوں سݨݨ واسطے آوے۔ ایم این اے آ ڳئے، ایم پی اے آ ڳئے، وزیر آ ڳئے، دوست آ ڳئے، چھڑوا ڳئے۔ پر میرا سردار، اوں پیشی کولوں ݙر، اوں ݙینہہ کولوں ݙر۔ میں اتھوں سنگتیاں دے تیݙے کلے، میں اتھوں ہوسن نہ تیݙے رلے۔ میں کوئی سنگتی نہ پیسی پھیرا، عملاں نے کم آوݨے۔ میں کوئی سنگتی نہ پیسی پھیرا، عملاں نے کم آوݨے۔ میرا سردار، اتھاں جو کم کریندا پئیں، تیݙے راز فاش نہیں پئے تھیندے۔ تیݙے منہ تے میرا سردار، تیݙا منہ نہیں پھردا، چہرہ نہیں پھردا۔ آ ذرا سماعت فرما، اتھاں جو کم کریں، تیݙا چہرہ صحیح چلدا پئے۔ توں شیشہ کنے ݙیہدیں، چوری کیتی، ول شیشہ ݙیہدیں جو میݙی کیڑی سری سوہݨی صورت ہے۔ وے میرا سردار، سود کھادئی، ول شیشہ کھڑا ݙیہدے جوان، آہدے میں کیڑا سوہݨا ہاں۔ اللہ فرمیندے، بے ایمانا، ہوویں ہا موسیٰ علیہ السلام دا امتی، میں ݙیکھاں جو کیویں توں اپݨی شکل ݙیکھ۔ میں ݙیکھاں کیویں توں اپݨی شکل ݙیہدیں۔ مسلماناں، اگر اسے مضمون کوں میں اڳاں ٹوراں، وقت لڳ ویسی کافی، لیکن جیڑھے بھرا میݙے آئن تے کافی دیر توں فرمائشاں کریندے ٻیٹھن، حقیقت ٹائم نہیں جو میں تیکوں اس مضمون کوں ٹوراں اڳاں، ݙساں جو اللہ دا قرآن کیڑھے کیڑھے ساکوں پیغام ݙتے۔ انشاءاللہ میݙے سڄݨاں، میݙے بھراواں کریں میکوں یاد کیتا تے کھل کے بیان کرساں۔ پر آ میݙے سڄݨ کافی جیڑھے اڳوں ٻیٹھن، میکوں آ کے آکھے نے، قاری صاحب، ایکوں ساکوں ضرور سݨا کے ویسیں جو میکوں نہ نہ مونڈھیاں تے چیندا۔ واہ واہ، واہ۔ عمر دراز۔ اے میݙے بھراواں دی محبت ہے، اے میݙے بھراواں دا خلوص ہے۔ ڈیرہ غازی خان دی دھرتی تے راہوݨ والے سنی، غیور سنی، جیڑھے عاشق رسول ہن، ٹھرݨ والے ہن، محبت رکھݨ والے ہن۔ میں سٹیج محمدی تے آہدا رہناں قبلہ جنڈیالوی صاحب، جو جئیں اللہ دے قرآن کوں پڑھے، جئیں قرآن کوں سݨے، جئیں قرآن تے کیتے عمل، ول قرآن اوندا ساتھ کیویں ݙتے؟ سبحان اللہ۔ ہک ڳل تیکوں 7 دی ݙسیساں تے ہک 10 دی ݙسیساں، ݙو ڳلاں کر کے میں ڳل مکا ݙیساں۔ 7 دا ݙینہہ ہئی، میرے ول توجہ کریں، اللہ گواہ ہے۔ 7 دا ݙینہہ ہے، عین 12 the time ہے، گرمی دی شدت ہے، میݙے حسین روضے دے نال ہن۔ موذی دا چمچہ آئے، آہدے حسین، اڄݨ وی وقت تھیوی جو کلہوکا تیݙا پاݨی بند ہے، تیݙی آل دے اتے پاݨی بند ہے، اڄݨ وی وقت تھیوی، ایہو کجھ آکھ جو یزید بن معاویہ حق تے ہے۔ ایہو ہتھ صرف اوندے ہتھ اچ ݙے چا، ایہو کجھ آکھ او حق تے ہے، اوندی بیعت چا کر۔ اڄ دے دور اچ ووٹ، اوں ویلے ہوندی ہئی بیعت۔ اوں ویلے کیا ہئی؟ بیعت۔ کہیں کوں منتخب کرݨا ہووے، بیعت کرݨ جان بھئی اے ساݙا سربراہ ہے۔ اڄ دے دور اچ کہیں کوں ایم این اے، ایم پی اے بݨاوݨا، او ووٹ ݙیندن۔ خیال کر، اے ووٹ تیݙا قیمتی ہے۔ اے ہتھ تیݙا قیمتی ہے۔ میݙے پیر حسین کیڑھا جواب ݙتے؟ فرمائے نے، موذیا کیا کھڑا آہدیں، میں تیݙے ہتھ اچ ہتھ ݙیواں، تیݙے سردار دے ہتھ اچ ہتھ ݙیواں؟ میں ہوکوں سچا آکھاں جیڑھا شرابی ہے، میں ہوکوں سچا آکھاں جیڑھا زانی ہے، میں ہوکوں سچا آکھاں جیڑھا نبی دی شریعت دا دھجا اڑائی ویندے؟ قبلہ تینوں پتہ ہے، اے او میݙا پاک ہتھ ہے جیکوں میݙی اماں بتول واہ واہ، سبحان۔ اے او میݙا پاک ہتھ ہے جیکوں میݙا بابا علی بوسے ݙیندا ہئی، میݙا نانا محمد چمدا ہئی۔ ظالما، اے ہتھ گھوڑے دی ٹاپ تلے آ ویسی، اے تلوار دی دھار تلے آ ویسی، ٹکڑے ٹکڑے ہو ویسی، پر موذیا، بے ایمان تے شرابی تے کبابی تے بدبخت دے ہتھ اچ ہتھ نہیں آ سڳدا۔ واہ واہ، سبحان اللہ۔ میݙے حسین جیڑھا جواب ݙتے، اگر اجازت ہوئے تے ݙساں جو کیا فرمائے۔ سبحان اللہ۔ بھراواں دی فرمائش تے جملہ پڑھدا پیا، انشاءاللہ تیکوں سال تک یاد رہسی۔ بدبخت یزید کمینے دی نہ بیعت مول کریساں۔ چپ توں صدقے بھائی۔ سبحان اللہ۔ میں بڑی محنت نال کھڑا پڑھدا، حقیقت ہے۔ بدبخت یزید کمینے دی نہ بیعت مول کریساں۔ اے ہتھ کوئی عام تاں ہتھ کائے نہیں، جو پلیت دے ہتھ وچ۔ نہ، ڈھلی سبحان اللہ۔ سبحان اللہ۔ ہتھ چا کے آکھ چا۔ سبحان اللہ۔ بدبخت یزید کمینے دی نہ بیعت مول کریساں۔ اے ہتھ کوئی عام تاں ہتھ کائے نہیں، جو پلیت دے ہتھ وچ ݙیساں۔ او توڑے جتنا ظلم ستم آئے، نہ پچھ تے قدم ہٹیساں۔ او جے جان دی بازی لاوݨی پئی، سر تن قربان کر۔ قانون شریعت دا، قانون شریعت دا، کوئی وی جواز نہیں ظالم دی بیعت دا۔ پڑھدا بابا، پڑھدا، بڑی مہربانی۔ ٻولو حق سچ ہے، اے حق سچ ہے۔ آواز بلند کر کے محبت دا ثبوت ݙے۔ آکھ چا حق سچ ہے، اے حق سچ ہے، حق سچ ہے، اے حق سچ ہے، حق سچ ہے، اے حق سچ ہے۔ اے آخر کیا مجبوری ہے جو سید کربل آیا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیڑھے برآمدے ٻیٹھے ہوئے آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے آخر کیا مجبوری ہے جو سید کربل آیا۔ اے روز ازل دا وعدہ جو سید آݨ نبھایا۔ او ظلمات طوفان دے اندر سید نہ گھبرایا۔ وے تھل مارو دی ریت گرم تے، وے سم کے یار منایا۔ اللہ پاک ذمہ داری ہے، اللہ پاک ذمہ داری ہے۔ وجے جھیاں ویلا ایسا صبر کریندا رہے۔ ٻولو حق سچ ہے، اے حق سچ ہے، حق سچ ہے، اے حق سچ ہے۔ کلھا جوان میدان کربلا وچ کھڑے، بھرا دی فرمائش۔ پچھݨ والے پچھدے کھڑن، کون ہے جیڑھا تیراں دی بارش، اڄاں نماز ہی نہیں بھلیا، قرآن دی تلاوت۔ سبحان اللہ۔ حسین فرمائے، میں ݙساں جو میں کون؟ میݙی اماں سیدۃ النساء، میرا بابا سید الاولیاء، میرا نانا سید الانبیاء۔ ہک وقت ہئی نازاں دا جیڑھا میکوں نانا نبی مونڈھیاں تے چا کے مدینے دا سیرا کریندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اڳے تساں موبائلاں دے اندر سݨدے رہندے، میں بالمشافہ گجراتی کوں سݨ، میرے حسین نے کیا جواب ݙتے۔ فرمائے نے، آؤ میں اپݨے بھراواں دی فرمائش پوری کراں۔ تے میرے حسین کیا فرمائے؟ فرمائے نے، جو میکوں نانا مونڈھیاں تے چیندا۔ سݨدے وے؟ سبحان اللہ۔ جیڑھا جیڑھا سݨدے ہتھ چا کے آکھن سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایہو تخیل، رب کعبہ دی قسم، میرے والد محترم حضور قبلہ علامہ الحاج قاری عبدالرحمن گجراتی رحمت اللہ تعالیٰ علیہ، جیڑھا انہاں اے تخیل لکھے، رب کعبہ دی قسم، اڄ تک ایویں کوئی نہیں لکھ سڳیا۔ میرے حسین کیا جواب ݙتے؟ فرمائے نے، جو میکوں نانا مونڈھیاں تے چیندا، میکوں نانا مونڈھیاں تے چیندا، میکوں نانا مونڈھیاں تے چیندا، سوہݨا زلفاں مہاراں نہ پویندا۔ میکوں نانا۔ فرمائے، جݙاں امڑی کھیر پلیندی ہائی، جݙاں امڑی کھیر پلیندی ہائی، یاسین دی لوری میکوں ݙیندی ہئی، یاسین دی لوری میکوں ݙیندی ہئی۔ کیویں لوری ݙیندی ہن؟ آ کر سݨ قرآن کیویں لوری ݙتی۔ فرمایا، یاسین۔ سبحان اللہ۔ فرمایا، یاسین۔ سبحان اللہ۔ یاسین۔ سبحان اللہ۔ والقرآن الحکیم، انک لمن المرسلین۔ سبحان اللہ۔ جݙاں امڑی کھیر پلیندی ہئی، یاسین دی لوری میکوں ݙیندی ہئی۔ آ جبریل جھلیندا۔ بس بھئی حضرات، اللہ تہانوں آباد رکھے۔ تہاݙے محبتیں کوں میں سلام آہداں۔ اے کوئی ٹائم نہ ہئی جو میں مضمون کوں چلا سڳاں ہا۔ جیڑھا ٹائم ݙتے نے، انہاں ٹائم دے اُتے اختتام پئے کردے ہیں۔ انشاءاللہ وت کݙیں سڄݨاں میݙے بھراواں یاد کیتا، وزٹنگ کارڈ میݙے ساتھی کولوں ہن پئے، گھن گھنسو۔ صرف 5 منٹ منگداں، جیڑھا میݙے کٹھے ساتھی ودے، 5 منٹ دے وچ ہک قصیدہ سݨیندے تے رل کے اوندی حوصلہ افزائی چا کرو تے ول انشاءاللہ اساں سفر کرݨے واپسی۔ اللہ آباد رکھے۔ اٹھی وے جوانا، ایویں اپݨی جیب وچ ہتھ پا کے ساتھی دی خدمت چا کرو۔ اللہ وی راضی، اللہ دا محبوب وی راضی۔ شاباش بابا، جلدی کر، ہمت کر، ماشاءاللہ۔ ٹائم ہی کائنی۔ مہربانی۔ احباب محترم، ملک دی عظیم آواز حضرت علامہ مولانا محمد حسین سلطانی صاحب وی پہنچݨ والے نے انشاءاللہ۔ تے ہݨ تہاݙے سامݨے سٹیج تے جلوہ افروز۔